بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2022-يىل 12-ئاينىڭ 12-كۈنى، ۋەتەندىشىم. سىلەرگە ۋەزىيەت، بىرىنچى جۈملە، بىر قىزىقارلىق جۈملە ۋەزىيەت. سەئۇدى ئەرەبىستاننى زىيارەت قىلدى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ. ئالتە ئەرەب دۆلىتىنىڭ ياكى ھەمكارلىق تەشكىلاتى، ئەرەب ھەمكارلىق تەشكىلاتىنىڭ يىغىنىدا نۇتۇق سۆزلىگەندە، دوللارنىڭ ئورنىغا خەلق پۇلىنى قويۇشنى، نېفىت ھېسابات بىرلىكىنى دوللار بىلەن ئەمەس، جۇڭگو خەلق پۇلى بىلەن ھېسابلاشنى نۇتۇق سۆزلىگەندە ئوتتۇرىغا قويغان ئىكەن، كېيىن كېلىشىمۇيۇ باشقا سۆھبەت سۆزلىشىشلەردە ئەرەبىستان پادىشاھلىق دۆلىتى بۇ تەكلىپنى رەت قىلغان گەپ، ۋەتەندىشى. ئەرەبىستان ئەمدى ئوتتۇرا شەرقتە، خەلقئارا سىياسەتتە پىشقان دۆلەتلەردە، ۋەتەندىشى. رەت قىلغان گەپ. مانا بۇنى بىر ۋەزىيەت دەيمىز. ئىككىنچى ۋەزىيەت، ھازىر ھىندىستان داۋاڭ. ئارۇناچال ھىندىستان شۇنداق دەيدۇ، جۇڭگولۇقلار زاڭنەن، جەنۇبىي تىبەت دەيدۇ. شۇ رايوندا، داۋاڭ رايونىدا ھىندىستان قوشۇنلىرى بىلەن جۇڭگو قوشۇنلىرى ئوتتۇرىسىدا توقۇنۇش يۈز بەرگەن گەپ. لېكىن بۇ توقۇنۇشنىڭ جەريانى قانداق، تازا ئېنىق ئەمەس. موسكۋا تەرەپتىن بېرىلگەن خەۋەرگە قارىغاندا، جۇڭگو تەرەپتىن ئون نەچچە كىشى، ھىندىستان تەرەپتىن ئون نەچچە كىشى يارىدار بولغان گەپ. ئۆلۈم يېتىم كۆرۈلمىگەن گەپ. ھەر ئىككى تەرەپتىن ئون نەچچىدىن كىشى يارىدار بولدى دېگەندىن كېيىن، بۇ ئەلۋەتتە چوڭ توقۇنۇش بولىدۇ، ۋەتەنداش. نېمە سەۋەبتىن باشلاندى؟ سەۋەب يوق. بۇ كەتتى. ھازىر ئەمدى جۇڭگونىڭ ئۆزىنىڭ ئىچكى قىسمىدىكى ۋەزىيەت، بولۇپمۇ بېيجىڭنىڭ ۋەزىيىتى ھازىر تەسۋىرىي جۈملىلەردە ئىپادىلىنىشىچە، بۇنىڭدىن 3 يىل بۇرۇنقى 3-ئايدا ۋۇخەن شەھىرىدە پارتلىغان ۋىرۇس بۈگۈن بېيجىڭ شەھىرىدە پارتلىدى، دەيدۇ. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ بىر خەۋىرىدە نېمە دېيىلدى دېسىڭىز، قىزىپ كەتكەن، قىزىتمىسى ئۆرلەپ كەتكەن ئادەم دوختۇرخانىغا بېرىشى كېرەك، لېكىن 6 سائەت ئۆچرەت تۇرۇشى كېرەك. بەدىنى قىزىۋاتقان ئادەم دوختۇرخانىدا 6 سائەت ئۆچرەت. ئويلاپ بېقىڭ، ۋەتەنداش. چوڭ ئادەملەر بولسا ماقۇل، لېكىن 2 ياشلىق، 3 ياشلىق بالىلار شۇنداق قىزىپ كەتكەن بولسا، ئۇمۇ 6 سائەت ئۆچرەت تۇرىدىغان بولسا، ۋەتەنداش، ئۇ دەرھال پارالىچ كېسىلىگە ئايلىنىپ كېتىدۇ. قىزىتمىنى ۋاقتىدا داۋالىمىسا، بالىلار پارالىچ كېسىلىگە ئايلىنىدۇ. شۇنىڭدىن ھازىر جۇڭگودا، بېيجىڭدا دوختۇرخانا كەم، دورا-دەرمەك كەم، داۋالىنىش پۇرسىتى يوق. ھازىر ۋىرۇس پارتلىدى، بېيجىڭدا ناھايىتى ئېغىر دېگەن ۋەزىيەت كەلدى. مۇشۇنىڭدىن قارىغاندا، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بۈگۈنلەردىن ئېيتقاندا ۋەزىيىتى ئىنتايىن خەتەرلىك بىر ھالدا تۇرۇپتۇ، ۋەتەنداش. بۈگۈن مەن سىلەرگە تەييارلاپ كەلگەن بىر پارچە لېكسىيە، مۇنداق لېكسىيە. بۇ لېكسىيە ئۆتكەندە مەن كۆرۈپ تازا چۈشىنەلمەي، بۇ لېكسىيەنى قالدۇرۇپ قويغان ئىدىم. بۈگۈن بۇنى چۈشەندىم. ئەمما بۈگۈن چۈشەندىم، سىلەرگە ئېلىپ كەلدىم. لېكسىيە مۇنداق، ۋەتەنداش، ماۋزۇ: ئامېرىكا، جۇڭگو قىسقا مۇددەت ئىچىدە ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلاشقا ئىزدىنىۋاتىدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاقساراي ھىندى تىنچ ئوكيان ئىشلىرى ماسلاشتۇرغۇچى ئەمەلدار كورت كامبېل ھەپتىنىڭ 4-كۈنى، يەنى 12-ئاينىڭ 8-كۈنى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو قىسقا مۇددەت ئىچىدە ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى مۇقىملاشتۇرۇشنى ئۈمىد قىلىۋاتىدۇ. نۆۋەتتە جۇڭگو دۇچ كەلگەن ئىچكى جەھەتتىكى ئىقتىسادىي خىرىسلار ئوخشاشلا ئۇنىڭ، يەنى جۇڭگونىڭ دىپلوماتىيەسى ئاسىيادا چەكلىمىگە ئۇچرىدى. ئۆتكەن ئايدا جۇڭگودا يۇقۇملۇق ۋىرۇس ۋە شۇنىڭ سەۋەبىدىن قامال قىلىشقا بولغان نارازىلىق كەڭ كۆلەملىك نامايىش پائالىيىتىگە ئايلاندى. بۇ نارازىلىق پائالىيەتلىرى شى جىنپىڭ 2012-يىلى تەختكە چىققاندىن بېرىكى ئاممىۋى نارازىلىقنىڭ ئىپادىلىنىشى ئىدى. ۋىرۇسقا قارشى تۇرۇش تەدبىرلىرى ئىقتىسادنىڭ تەرەققىياتىنى بۈگۈنكى كۈندە ئاستىلىتىپ قويدى، ۋەتەنداش. كۇرت كامبېل مۇنداق كۆرسەتتى: بۇ مەسىلىلەر نۇرغۇنلىغان قوشنا دۆلەتلەرنىڭ نارازىلىق كۆرسىتىشىنى كەلتۈرۈپ چىقاردى. پاكىتلار بىلەن تەييارلىدى. جۇڭگونىڭ قىسقا مۇددەت ئىچىدە ئامېرىكا بىلەن تېخىمۇ ئالدىن كۆرەرلىك مۇناسىۋەت ئورنىتىشنى ئۈمىد قىلىۋاتقانلىقىدىن دېرەك بەردى. جۇڭگونىڭ ھەيۋىلىك قىستاپ كېلىشى نۇرغۇن دۆلەتلەرگە خىرىس پەيدا قىلدى. كۇرت كامبېل ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن ئاسپېن مۇنبىرىدە ئۇ ياپونىيە بىلەن ھىندىستان، ھىندىستان بىلەن جۇڭگونىڭ، مەسىلەن، ياپونىيە بىلەن ھىندىستان بىلەن جۇڭگونىڭ چېگرا ماجىرالىرىنى ئېغىزغا ئېلىپ ئۆتكەندىن كېيىن، نۇرغۇن تەرەپلەردە بەزى ئىشلار كۆڭۈلدىكىدەك بولمايۋاتقانلىقىنى، ئۇلار ياپونىيە، ھىندىستان تونۇپ يەتتى، دەپ كۆرسەتتى. مەن مۇنداق ئويلىدىم، دەپ داۋاملاشتۇردى سۆزىنى كۇرت كامبېل. جۇڭگو ھازىر ئامېرىكا بىلەن دۈشمەنلىشىش، يەنى ئاشكارا دۈشمەنلىشىشنى تىكلىمەسلىكى لازىم. ئۇلار، يەنى جۇڭگو مەلۇم دەرىجىدە ئالدىن كۆرەرلىك ۋە مۇقىملىققا ئېھتىياجلىق. بىز ھەم مۇشۇ نۇقتىغا ئىزدىنىمىز. كۇرت كامبېل مۇنداق كۆرسەتتى: ئالدىمىزدىكى بىر نەچچە ئاي ئىچىدە، مەن مۇشۇنىڭ ئۈچۈن، مۇشۇ جۈملە ئۈچۈن تەييارلاپ كەلدىم، دىققەت ۋەتەندىشىم. ئالدىمىزدىكى بىر نەچچە ئاي ئىچىدە دۇنيا ۋاشىنگتون بىلەن بېيجىڭ ئوتتۇرىسىدا بەزى تېخىمۇ ئەمەلىي بولغان ۋە تېخىمۇ ئالدىن كۆرەرلىككە ئىگە بولغان چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى دىپلوماتىك ئامىللارنىڭ نېمە ئىكەنلىكىنى كۆرەلەيدۇ. چۈشەندىڭىزمۇ؟ ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى دىپلوماتىك ئامىللارنىڭ نېمە ئىكەنلىكىنى مۇشۇ بىر نەچچە ئاي ئىچىدە پۈتۈن دۇنيا كۆرەلەيدۇ، دەيدۇ. بۇ كاتتا گەپ. نېمە ئۆزگىرىشنىڭ بولۇشىنى تەسەۋۋۇر قىلىڭ، ۋەتەندىشىم. كۆرەلەيدۇ، دەيدۇ. مەن مۇنداق ھېسابلايمەن، دەيدۇ كورت كامبېل. ئالدىمىزدا ۋەقەلەرنىڭ بەزى تەرەققىياتىنى كۆرەلەيمىز. مانا ما ئاساس، ئەمدى ما جۈملىنىڭ ئاساسى مانا ما يەردە دەيدۇ. كورت كامبېل، ئالدىمىزدا ۋەقەلەرنىڭ بەزى تەرەققىياتىنى كۆرەلەيمىز. بۇ يەر ۋەقە نېمە كۆزدە تۇتتى؟ تەرەققىياتى نېمە كۆزدە تۇتتى؟ بۇ ئالدىمىزدا كۆرەلەيمىز دېدى. سىز، بىزمۇ ئالدىمىزدا كۆرەلەيمىز، ۋەتەنداش. مەن ئىشىنىمەنكى، بۇ تەرەققىيات بەلكى رايون دائىرىسىدە تېخىمۇ خاتىرجەملىككە ئىگە قىلىدۇ. ئاشۇ دائىرىدىكى ئادەملەر، دۆلەتلەرنى تېخىمۇ خاتىرجەملىككە ئىگە قىلىدۇ. لېكىن كورت كامبېل بۇ تەرەققىياتنى كونكرېت چۈشەندۈرمىدى، دەيدۇ مۇخبىر. ئاشۇ رايوندىكى دېگەن ئاسىيا رايونىدىكى دۆلەتلەرنى، قوشنىلارنى خاتىرجەم قىلىدۇ، دەيدۇ دېمەك. كورت كامبېل بۇ نۇتۇقنى ئېلان قىلىشتىن بۇرۇنقى بىر ئايدا پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ يۈزتۇرانە ئولتۇرۇپ سۆھبەتلەشتى. كورت كامبېل بۇ نۇتۇقنى سۆزلەشتىن ئىككى كۈن بۇرۇن ۋاشىنگتون بىر پىلاننى، سۆزلەشتىن ئىككى كۈن بۇرۇن ۋاشىنگتون بىر پىلاننى، يەنى ئامېرىكىنىڭ ھالقىلىق جايلاردا ئىتتىپاقداش دۆلەتلەر ئاۋسترالىيەدە، مەسىلەن، ئاۋسترالىيەدە ئالماشتۇرۇپ ئەسكەر تۇرغۇزۇش پىلانىنى ئېلان قىلدى. كورت كامبېل مۇشۇ نۇتۇقنى سۆزلەشتىن ئىككى كۈن بۇرۇن. ئەگەر تەيۋەن بوغۇزىدا ئىغۋاگەرچىلىك پەيدا بولىدىغان بولسا، ئىستراتېگىيە ۋە سودا تىجارەت جەھەتتە قورقۇنچلۇق ئاقىۋەت كېلىپ چىقىدۇ. ھەرقانداق كىشىنىڭ مەنپەئەتىگە ماس كەلمەيدۇ. شۇڭلاشقا بىز ھەر بىر دۆلەت تەيۋەن بوغۇزىنىڭ سەزگۈرلۈكىنى بىلىۋېلىشىمىز لازىم، دەپ كۆرسەتتى كورت كامبېل. ئۇنىڭدىن باشقا، بەش بۇرجەكلىك بىنا ھىندى تىنچ ئوكيان ئىشلىرىغا مەسئۇل يۇقىرى دەرىجىلىك ئەمەلدار ئېلى رەيتنېر پەيشەنبە كۈنى، يەنى 12-ئاينىڭ 8-كۈنى مۇنداق كۆرسەتتى. بۇ بەش بۇرجەكلىك بىنانىڭ گېپى. 2023-يىلى، يەنى ئامېرىكىنىڭ بۇ رايوندا، تەيۋەن بوغۇزى ئەتراپىدىكى رايوندا، بۇ رايوندا ھەربىي ئىشلار ۋەزىيىتىدە بىر دەۋردىن كېيىنكى زور ئۆزگىرىش بولىدىغان بىر يىلدۇر. دىققەت، نېمە دەيدۇ رەيتنېر؟ 2023-يىلى، يەنى ئامېرىكىنىڭ بۇ رايوندا ھەربىي ئىشلار ۋەزىيىتىدە بىر دەۋردىن كېيىنكى زور ئۆزگىرىش بولىدىغان بىر يىلدۇر. بىز، دېدى رەيتنېر، كىشىلەر ئۇزۇندىن بېرى ئىزدىنىپ كەلگەن ئىستراتېگىيەلىك ۋەدىلىرىمىزنى مۇشۇ بىر يىلدا ئەمەلىيلەشتۈرىمىز. ھالە شەھەر، نېمە ئىش باردۇ، ۋەتەنداش؟ مۇشۇ بىر يىلدا ئەمەلىيلەشتۈرىمىز. رەيتنېر ئامېرىكا شىركەتلىرى تەتقىقات ئىنستىتۇتىدا يۇقىرىقىدەك ئىپادە بىلدۈردى. رەيتنېر ئامېرىكىنىڭ فىلىپپىن ۋە ئاۋسترالىيە قاتارلىق دۆلەت ۋە رايونلار بىلەن ئىتتىپاقداشلىق، دوستلۇق ھەمكارلىقىنى كۈچەيتىدىغانلىقىنى تەكىتلىدى. بىز تۈنۈگۈنلەردە مۇھاكىمە قىلغان، تۈنۈگۈنلەردە لېكسىيە قىلىپ، سىلىگە سۆزلىگەن سۆزلەر بىلەن بۈگۈنكى ما سۆزنى سېلىشتۇرۇپ ئانالىز قىلىڭ، ۋەتەندىشىم. مەن ئەسلى مۇنداق ئۆتۈپ كېتىپ تاشلاپ كېتىپتىمەن بۇ خەۋەرنى. ئىككى كۈن يا سۆزلىگەن لېكسىيەم بىلەن قايتا قارىسام، بۇ يەردە باشقا گەپ تۇرىدۇ، ۋەتەنداش. خۇش ۋاقىت بولۇڭ، ۋەتەنداشلىرىم.